وش اتکے بریک آں چی رند حفظہ مئے کرا نشتہ۔ حفظہ تو کنور کو؟ منی مید مرچی خراب ہے نا۔ چیا؟ چیا ختم کر جلدی۔ چیا؟ برو نغن پچ۔ نغن پچ زانے؟ مائک جنے زانے؟ ہاں؟ تو مائک جتا؟ پکا؟ اے لگتے کہ مفت جنکر مئے دستاں چی ابر باری نے۔ اے موقع نے من را۔ اچھا، گولی چاروکا، اچھا، افزن چو تو بھی داتے، تو منا، اچھا، ٹاپک اشیا ایر کتا۔ اے نغن پچگ نزاں۔ اے ٹاپک ءَ ایر کن، پدا منی سرا سجی ٹاپک دم چو افزا چار پنچ انچین، اے انچین تو بچے ابر درو گند کت۔ گند کت؟ من جو ابر گند کت، لفظ بچاری۔ بگو۔ بچے من ہمیں گوشگ لوٹا کہ اگر ما وابا چی پد کے صبح سر تو مارا لازمی کہ ما کمو روچ سر بنندی چیے کہ مئے جو باڈی ہے یہ روچ لگی تو مارا وٹامن ملیت۔ ہمشی چی بھی مئے جو باڈی مطلب ہڈ وغیرہ بیں آ اسٹرانگ بنتے۔ تو ما تو روچے کجام ٹائمنگ؟ روچے صبح سرا۔ صبح سرے ٹائمنگ۔ ویسے وٹامن ڈی ملیت مارا۔ روچے جو استی زیرگے سجن چی بہترین ٹائم ہے، صبح 9 بج، صبح 8 بج، صبح 10 بج، ہما مودا نوکی نوکی روچ در کیتی، آ روچ جسم واسطہ باز ضروری گولی چاروکاں۔ رندا نہ کہ 2، 3 بجے نشتگے شما کباب نشتگے در نشتگے۔ جب تک تر روچ نہ لگے نا، جلن چی روے دگہ رنگے، برزن چی کائے دگہ رنگے، دگہ رنگ والا روچ ہے نا۔ ہما روچ جو شمارا پروٹین، شمارا وٹامن ڈی دا، اے خاص کر جو مئے دست دل اور دست پاداں، ادن چی ما ہمیشہ ٹیمپریچر جو اسے ہر چیزے ادن چی جذب بی، وہ کوشش بکنی روچے سرا۔ نی شما چون؟ اچھا، چتا گا ما نشتگی روچے سر چشی۔ دست سیاہ ہے۔ انا، انا۔ اے کدی بھی اسکن سیاہ نہ بی۔ ما چشی، اوکے؟ مارا آس پڑوسی گندنی ما چش نشتگی۔ مئے بلوچاں تو کا پتہ دگہ پریشی جنی سر انتی بیا۔ لیکن وتی صحت خیال انچو کہ ما ہمائی پروگرام گوش گیا۔ من بچا، من ماشاءاللہ صحت مند دیاں، یک وقتے بیتا جب من لاگر بیتا۔ اچھا، من شمارا گوش گیا تھا کہ ہما وہدا کہ من ڈائٹنگ کو، منا معلوم نہیں کہ ڈائٹنگ چون کنی، من بھی تی سجی ورگ بند کوتا۔ ٹوسٹ کیچپ وارتا ہوتی لوگا، ٹوسٹ کیچپ۔ حد۔ من ٹوسٹ مکھن اشکتا، مایونیز اشکتا، کیچپ۔ پاپے۔ گڑا پاپے گنا ما مایونیز بھی اشکتا۔ اچھا، من ورگ ہے کیچپ، نہیں تو کیچپ بھی اشکو نا۔ ہاں، ہر چیز انسان پہلی بار اشکا، ضروری نہیں کہ دومی سیمی بار اشکا۔ انا بلے من کنٹرول، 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 چون کنٹرول۔ وارتا، تو چون ہضم کتا؟ دپے گما وارتا چوش کتا نا۔ کیچپ جتا، گولی چر کو بچا عزت جس کنگی، ما چون وارتا، ما چون کیچپ جتا۔ چون وارتا؟ جال چون شتا؟ نی منی دپے تو کو جی ما وارتا، ما نگلتا نی، ادان چی جلا۔ سارا بیچارے نہ کرا۔ من چیش میں سجی روچا بر دیتا۔ اچھا، من گوش گئے کہ من گڑا باز خطرناک ڈائٹنگ کو، ایشی چہ اے بیت کہ من باز سکڑتا یکدم، اور منی رنگ شو، منی کلر بالکل خراب بیت، منی دیما دانگ اتکاں۔ لیکن آئی رند جب من ڈائٹنگ کنگ، یک رندے انچو بیت کہ من ڈائٹنگ کو، من ڈائٹنگ توکا ایکسرسائز کو، من 2 گھنٹہ جم کو، جم یلدا گورا من رننگ کو، رننگ من 4 کلومیٹر ایک پارکی بیتا، 1 کلومیٹر یہ پورے راؤنڈ ہی بیتا، تو من یہ چار راؤنڈ جنگ اسٹارٹ کو، من اسکیٹنگ اسٹارٹ کو، اشیاں چی چی بیت من انی تو، انی منی، انی من غور مکنو، تا انی میں ہچ بھی نہ کریں۔ ایشی چہ اے بیت کہ منا لگے کہ منی باڈی لاگر ہے نا، منی باڈی شرنک بیگی، لیکن منی باڈی انچو شرنک بیگی کہ شیپ توکا کائے گی۔ تو کوشش بکنے شیپ توکا بکنے۔ اچھا، جنین آدم، شمارا ما شری شری ایکسرسائز گوشم، اچھا، لاسٹ روگ روگ ٹپ گوشم۔ بھائی، شما کار کو لوگ کنور کو صحیح ہے، آئیے شما باڈی ایکسرسائز بیتی، گردن ایکسرسائز ہے بیچارے۔ شما یکی تو شما کرا سجن چی مزنین یک مطلب یوٹیوب چینل توکا ایکسرسائز لاتین چیزی طریقہ ہے گوشم۔ آیاں اپلائی بکنے گردناں چہ دیمے تک، ٹھیک ہے؟ جو بھی استاں آیاں ریگولر اپلائی بکنے۔ اگر شما آیاں ریگولر اپلائی کو وتی دیمے سرا، یعنی کہ چلو باڈی ایکسرسائز شما کو، کنور منور کو، کار مار کو، ہرچی کار گیش ہے ضرورت نہیں، ہرچی کار گیش نہیں، آئیر باڈی ایکسرسائز کنگ لوٹی، لیکن اکڑ تک جو ایکسرسائز ہے تی دیماں چہ لے کے تی گردنے تک، اگر شما یوٹیوب چہ بھی ٹپس زیرے، سوشل نیٹ ورک چہ بھی ٹپس لاتے زیرتاں، ایشانا لیکن ریگولر بیسا بیارتاں۔ انچو ریگولر بیسا شما چو کریم جنے اسپیت بیگے۔ انچو تی دیما را شیپ کارگے واسطہ ریگولر بیسا، ایشان واسطہ زیادہ سے زیادہ 10 منٹ لوٹی۔ سجنان چی مزنی ابر گردنے واسطہ برزا چارے، انچو کمو اسٹریچ کنے شیارا، پدا چن اپ، چن ڈاؤن کنے، پدا یار نی من چون بگوشاں شمارا آن ایئر کہ چون ایکسرسائز بھی، لیکن من دیم ءِ سجن چیز جو مزنی۔ دیم چو برز بیتے، گردن برز بھی، پدا چو سائیڈ۔ ایشی۔ انا، من لج کنگ نا۔ مطلب، شما کوشش ہمے بکنے کہ شما انی وتی، انی شما کہ سنانی کا موبائل ہستے، سوشل نیٹ ورک انچی شما انچی ٹپس بھی زیرتاں، جو شمے دیمے، شمے گردنے ایکسرسائز بھی، ایشی انچی چی بھی کہ شمے ای حصہ شیپ تو کہتی۔ اکثر مردینانا یا جنینانا ای ایشی کہ مئے دیم گواتی، دیم ءِ شیپ خرابی، دیم ءِ شیپ خرابی وجہ انچی جو استی، دیم خوبصورت نہ لگی، دیم عجیب طریقہ انچی آبی نا۔ گڑا ایشی ایکسرسائز کنتی، ایشانی ایکسرسائز بکنے، گڑا دیم وتی شیپ تو کہتی، ہم اچھی وش وش لگی۔ اور من شمارے خبرے بگشاں جنین آدما، منی مرچی گپا بزیرے، یک ماہ تک اے وتی دیم وتی گردن ایکسرسائز بکنے۔ پدا شما یک ماہ توکا شما منا فون کرے مالکا، گروے فون کنے، انچو مرچی ما گریت نا ماری یہ واسطہ انچو مالکا، مالکا، ما چو تی شکریہ ادا کنی، گڑا من شمارا گوشا کہ چو منی شکریہ ادا کنی۔ وتی وتی چکانی سیرا منی واسطہ تالے بٹرات ات۔ دیگه ہچ بھی نہ، بس تالے بٹرات ات۔ نسیمہ صرف تئی وجہ انچی من ایشرا بخشاں۔ یقین کن صرف توے، او حفظہ اماں، او حفظہ اماں۔ تو حفظہ اماں کلی آواز بدے۔ حفظہ اماں جی، زی ما ایسا کیک بنائیں، منی واسطہ، خاص کر منی واسطہ۔ اور مئے گیسٹ اتکاں، مئے گیسٹ آ یک بائٹ زو، بائٹ زو کیک ہے، آئیے پدا من کیک ہی نہ داتا۔ شی و ما پورو مستونگ کے کیک ور گیا۔ اچھا، ادا مئے مکال رے ہمراہ داری کنگی کہ ناصر جاوان چی گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناصر۔ وعلیکم السلام۔ چونے ناصر؟ تحت برابر ہے۔ ما اللہ شکر، تو چونے مراگش چار گئے؟ ساعت موت بس نہ، ایکو آبر کرے۔ آؤ گندے سا، چی؟ مطلب میں آبر ترا دوست نہ بخشی، ساز مازی بجنے۔ ہاں، ہاں، ساز مازی بجنے۔ ہاں، ہاں، شری۔ ناصر واسطہ بھائی سازی بجنے، شمار چیئے؟ شمار مارے اکر ابر پر میں ناصر بور بیگے نشتا لوگا۔ شری ناصر؟ انو اشکا ابر کنے۔ آؤ، انو اشکا ابر کنے۔ اشکا گوشی تو ابر کنے، ناصر گوشی، ناصر دعویٰ کنگے واسطہ فون کتا بھائی۔ باز باز منتوار ناصر، ناصر واسطہ سازی بجنے تا۔ ناصر گوشی، شما چیز میں ہنچی ابر کنے تا، میں سر درد داتا۔ شما چیزی سازی۔ مزہ کے ابر کنگا۔ اور زانے ایک چیز است، لاتے مردم کلی ابر کنگ کنگ بور با۔ آؤ۔ آؤ۔ یا، اچھا، منی یک عجیبی فطرتے، لاتے مردمان دیما ما ابر کت کناں، لاتے مردمان دیما ما چپاں۔ چپاں۔ ساز چالو کرے تا صدام۔ اور زانے کچھ مردم انچو بے فیس ٹو فیس ابر کت نہ کرے تے، لیکن مطلب میسج بیتے، کال بیتے، اس ابر انچو فاسٹ بنتے۔ فیس کت نہ کناں۔ اے نفسیاتی مردماں۔ اچھا، میسج تو کا من ہمیشہ گوشاں میسجنگ منی سمجھانے، ٹیکسٹ میسجنگ۔ ایکسپریشن نیست ہے یہ تو کوئی بھی۔ تو صرف انگلش الفابیٹس آنی ہوں ابر ہے، تو مردمانی ہوں، مطلب ٹیکسٹ میسجنگ انچوشی صرف انگلش یک الفابیٹس آں۔ مردم نی، آواز نی، ایکسپریشن نی، خاص کر ٹیکسٹ میسج انت کو چکا جنگ بھی۔ جنگ بیتی۔ مردم دگہ چیزے گوش کہ مردم دگہ چیزے سمجھ کہ ایکسپریشن انا چار اور نہ زانے کہ یہ ایکسپریشن چیئے، کندگے یا انچو سیڈ تے گونا جنگ ہے۔ منا ٹیکسٹ میسج بالکل بھی دوست نہ بھی، کسی منا ٹیکسٹ میسج کا صاف گوشانی منی فرینڈ آنا چیزانا بھائی منا ٹیکسٹ میسج مکنے تا۔ اور کسی اگر منی کر نمبر کدی لوٹی موشاں، سوری، واٹس اپ ما زیادہ یوز نہ کناں۔ بے شک تو منا آن لائن گندے، بلے من چیٹنگ کنگا نہ، منی ما چیٹنگ کنگے بالکل نہ۔ زیادہ سے زیادہ وائس میسجز کہ پتہ چلی انسانی آواز منی آواز۔ اور آئی انچی زیادہ کال، آئی انچی بھی پتہ چلی کہ انسانی آواز منی مامرے۔ کسانی؟ اچھا، کسانی چکی آمنا میں ما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آمنا۔ ہلو، مانگ جان، ہما گانا چالو کن۔ شری آمنا تو پروگرام چارگ ئے؟ وتی آواز اشکت۔ آمنا گپے بجن، بیا من تو گپے جنی۔ او چارگے۔ پویمی سنے نا آمنا، پویمی۔ نی میں گوش کت بھی نہ کن، مارے چک بن چیز۔ آمنا پویمی سنے۔ باز باز منتوار آمنا۔ اور چکی گڑیا، گڑیا، ہم سے روٹھی رہو گی۔ گڑیا چونی وشی وشی گانے نا۔ پھولوں کا، تاروں کا، سب کا کہنا ہے۔ آمنا تئی واسطہ ایک ہزار میں آمنا جانی ہے۔ باز باز منتوار شمئے سجینانی کہ شما مارا کال کو، مئے مراگشا بہر زور، مئے ٹاپک ءِ سرا حصہ زور۔ گوشگ بیگے کہ مراگش ءِ وہد ہلاس بیتگ، گلیں چاروکاں نی ما زیراں شمئے کراں چی بدائی، بدائی۔ باندا پدا ملنے شمئے دیما کئے، تب تک کے لیے، یعنی کہ تا ہما وہدا وتی خیالا ایر بکنے، وتی مات پتے خیالا الما ایر بکنے۔ تنی منی، یعنی کہ مالکا بلوچ نیمگاں چی اللہ میار، نی من حفظہ کرا، جی حفظہ۔ انچو کہ گلیں چاروکاں ما پروگرام اسٹارٹ ءَ گوشتی کہ انیگیں نوجواناں وتی خیالا ایر بکنیت، جو کہ ماتا وتی چکانا بائک دینت۔ خاص طور پر من وتی ماتا گوشگ لوٹاں کہ مطلب منی براتا بائک دنت، مطلب آ چکا نزاننت، یعنی تو دماغ نیستی، آ ہرچی ضد کننت اور مات پت پورا کننت، بیشک پورا بکنی، لیکن یک حدے بیتی ضد پورا کنگے۔ نی منارا بدیت اجازت، من حفظہ شکیل، اللہ میار۔